السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ 18 تاریخ ہے، نواں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن وی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ سب توں پہلے میرا کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر میرا 0346 658 9716۔ لوکیشن جیڑھی ہے میری ضلع لیہ ہیوے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، اے بریڈر ہیوے، ٹھیک ہے، دو دنداں اچ، ٹھیک ہے، ایندے ݙند ݙکھاساں، اے ݙیکھو، ٹھیک ہے، دو دنداں اچ، فل قد، ٹھیک ہے، فل کراسنگ کردا ہے، ٹھیک ہے۔ ایندی قیمت صرف 1.5 لاکھ روپے۔ انشاءاللہ فون کریسو تاں سکرین شاٹ مارسو تاں انشاءاللہ سودا ہو ڄلسی، ٹھیک ہے جی، 1.5 لاکھ روپے۔ اے ٻکری ہے، ایندے تلے او نر ہے، نر گھنا، ٹھیک ہے جی۔ ایندے ݙند ݙکھا چا، اے ہیوے ݙند ایندے، ٹھیک ہے، اے، ٹھیک ہے، اے تلے نر ہیوے۔ ایندا 3، 3.5 لیٹر دوواں ٹائماں دا دودھ ہے، ٹھیک ہے۔ وارا ہے، تریجھا سوئی ودی ہے، ایندی قیمت صرف 90,000 روپے۔ کتنی؟ صرف 90,000 روپے۔ ایندا سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی، ٹھیک ہے جی۔ بھئی اے ٻکری ماشاءاللہ اے دوجا وار ہے، ٹھیک ہے، حالے کراس نہیں ہے۔ اے ݙیکھو چوڳی، چار ݙنداں ہے، جوڑ کے ݙکھاساں۔ اے چار ݙنداں اچ دوجی وار انشاءاللہ کراس ہوسی، حالے کراس نہیں ہوئی۔ جس بندے نال سودا تھیسی کراس کروا کے ݙیساں اور او کن ویڈیو بھیجساں، ٹھیک ہے۔ فی الحال ایندا ادھا کلو دودھ ہے ہک ٹائم the, دودھ ودھا سی، میرے کول نویں نویں آئی ہے، ٹھیک ہے جی۔ چل، ٹھیک ہے، میرے کول نویں نویں آئی ہے، ٹھیک ہے۔ ایندی قیمت ہے صرف 80,000 روپے، پیار محبت تھوڑا بہت تھی ویسی، ٹھیک ہے۔ کراس کروا کے ݙیساں، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ جیڑھا بھائی گھنسی، جے تئیں میرے کول راہسی، کراس نہ ہوسی، او تئیں اوندی کوئی چارے دا حساب کائنا ہوسی، فری ہوسی۔ موت زندگی اللہ دی امانت ہوسی، سودا تھی ویسی، پیمنٹ میں پوری پے کر گھن گھنساں، ٹھیک ہے جی۔ جیڑھے شہر ہی منگواسے، ݙوجھے واری انشاءاللہ کراس ہوسی۔ ایندے ݙند ݙکھا، اے حسن حوانہ ݙکھا، ٹھیک ہے۔ ایندا ادھا لیٹر دودھ ہیوے، انشاءاللہ دودھ وی تہاکوں میں تقریباً 1.5، 2 لیٹر ایندا کرا ݙیساں، میرے کول نویں نویں آئی ہے، ٹھیک ہے۔ اڄ پہلی ویڈیو چ چڑھدی پئی ہے۔ صرف ایندا 80,000 روپے۔ اے جیڑھی ٻکری ہے، ایندے ݙند ݙکھا جی، تریجھے وار ہے، ٹھیک ہے، تریجھی وار ہے، 4، 4.5 مہینہ دی ڳبھݨ ہیوے، ایندا حوانہ ݙکھا، 4، 4.5 مہینہ دی ڳبھݨ ہیوے۔ ایندی جیڑھی قیمت ہے صرف 90,000 روپے، سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی، صرف 90,000 روپے۔ تریجھی وار ہے، ویاسی، 4، 4.5 مہینہ دی ڳبھݨ ہیوے۔ اے ٻکری ہے، ٹھیک ہے جی، اے ٻکری دوجا وار ہے وے، آ بھئی ایندے ݙند ݙکھا۔ اے، ٹھیک ہے، چوڳی چھڳی۔ ٹھیک ہے جی، ایندی قیمت ہے، اے 3، 3.5 مہینہ دی ڳبھݨ ہیوے، اے 3.5، 4 مہینہ دی ڳبھݨ ہیوے۔ ایندی قیمت ہے صرف، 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 صرف 90,000 روپے۔ ایندی سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی، صرف 90,000 روپے۔ ٹھیک ہے جی، دوجی وار ہے، ڳبھݨ ہیوے۔ اے کھڑی ہے بربانی بیتل، رتی بیتل، تلے مکھی چینا ہے۔ نر ہے، پہلا وارا، سوئی ودی ہے، دودھ کائنی، صرف اپݨے ٻچے نوں پیݨ ݙیندی ہے۔ ایندی جیڑھی قیمت ہے 1.5 لاکھ ہے، انشاءاللہ سکرین شاٹ مریسو، سارا سودا انشاءاللہ تھی ویسی، سکرین شاٹ مارسو، ٹھیک ہے۔ وت میرا ہک دفعہ کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ اگر کہیں بھائی دی ٻکری کوئی بیمار ہے یا مسئلہ کوئی یا موٹی نہیں ہوندی تو او بندہ رابطہ کرے، میرے واٹس ایپ دے اتے ویڈیو بھیجسی، انشاءاللہ اوکوں فری مشورہ ݙیسوں اور فری اوکوں علاج ݙسیسوں، او خود کر سڳسی۔ ٹھیک ہے، واٹس ایپ نمبر ہے 0346 658 9716۔ ایندے اتے ویڈیو بھیجیسو، انشاءاللہ راتی 10 وڄے تہاکوں جواب مل ویسی۔ ٹھیک ہے جی، کہیں شہر توں ٻولیندے پئے وے، میکوں ایں نال نہیں، صرف اوندی اپݨیاں ٻکریاں دی ویڈیو بھیجسو، انشاءاللہ تہاکوں جواب مل ویسی۔ ویڈیو میری اچھی لڳے تو میرے لازمی چینل کوں سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو۔ پاکستان زندہ باد۔